በበይን እና ኮይና ካልና አዝሲ ሚተር ተወነ ወዲልና ዘልባ ዘናጅረ ሁሉና አለም ዘልና እስራኤል ሁሉ ቁርና አለም ዘልና እስራኤል ይወክለና ቢስና ከጣበቀልና ዝክር መርህነት የለና እና በበይና ሳይ ድምዕና አለና እዚ አቋያታ ኮንሰፕት ነው አጂ ስማትክ ለአነዘር ኦርጋናይዜሽን አይቆንም እዚ እዚ ነው ሁሉ እዚስ ሁሉ ኤርትራው ተሐቆ ሐድ መሪህነት ምስተርኛ ምንድነው እዚ መሪህነት ዘካኒ ባዕሉ ስለዚ ፍሮም ዘ ቦተም አፕ ነው ባዕልና ዝመረጽና ምክንያቱም ባዕልና ዝመረጽና እንትኾነ ክንሳፖርት ክንገብሮ ሚና ግን ኣብ ኖ ሚና ባዕልና ዝመረጽና ስለዝኾነ እስቲ ወዲልና ዘለቲ እዚ ኣምባር መፍትሒ ኣ ፍሮም ዘ ግራስሩትስ ምና በብ ዘለናዮ ተወዲብና ብራትና ንብረፅ ድሕር ብሃገር ደረጃ ንኩሉ ናብታ ሃገር ንቁመጥካኒ ከምዚ ዓዲ ምሪት ገሮማ ዘሎ ንኩሎም ኣብ ዓዲ ምሪት ዘሎ ኤርትራውያን ዝመርሕዎም መራሕቶም መሪፆም ኣለው ኣብ ኣሜሪካ ከኸም ዘይንገብረሉ ምክንያት የለን ኣብ ኤሮጳ በብዓሉ ኦረጅ ተጀሚሩ ኣሎ እዚ ኩሉ ድሕሪ ከምኡ ንገብርቲ ኢልናሲ ሰብስለጅት ሓደ ኣብ ጉባኤ ናብ ኩሎም ኤርትራዊ ዝመረፅና ገ ተኣኪቦም ከዓኒ ንኩሉና ኤርትራውያን ደለይት ፈትሒ ዝመርሑና ብስምና ኣብ ዝኾነ ቦታ ክጣበቁ ዝኽእሉ ኣድላይ እስትራቴጂ ኣውፅኦም ኮይኖም ገብርዎ ዝኽእሉ ነገር ኣይኮንኩ ብዙሓት ሓገዝ ክድልዎም እዮም ገይሮም ዕድመ ናይ ዝጨቋን ስርዓ ተሕስሩ ኢና ኢና ስለዚ እስኖት ክሬቲንግ ኣናዘር ኦርጋናይዜሽን እስኖት ላይክ ናምበር 36 ፓርቲ ኣቁና ንክኦም ዘለና እዚኣ ቁምትለ ኣብኣ ምስ ኣንደርስታንድ ክ ትህሉ ራኣያ ዝፈለማሲ ቀዳማይ ነገር ከምዚ ዓይነት ሕቶን ርኢቶ ቀዳማይ ነገር ከምዚ ዝመስል ተበግሶ ዘለዎ ካልእ ግራስ ምስ ሙቭመንት ኣብ ዓለም ዘሎ ንኤርትራዊ ዝንቀሳቀስ ዘሎ ኮይኑ ዱፕሊኬሽን ኦፍ ኤፈርትስ ኢፍ ደር ኢዝ ናን ኢት ኢዝ ነሰሰሪ ዚስ ኢዝ ላይክ ትሪቫጎ ሃቭ ዩ ኤቨር ሄርድ ዘ ሆቴል ኣድ ኮመርሻል ትሪቫጎ ኮምባይንስ ፕራይስ ላይን ቺፕ ኦ ኤር ሰምቲንግ ላይክ ዳት ራይት This is kind of combining all the other initiatives. Walla qomitotat bzah. Hado United Malik. You go to one website to get a price line of a price line in other similar services so that you would go to one website instead of 10,000 websites. Okay, just as an illustration. If you find this agama Discord is better be town kasi maninet identity. I have no problem telling you where I am from. I have no problem. And I'm proud of who I am. So, my other strategies is not new. Again, I want to see, because I need to say that global initiative to say, Allodi. And then, I think that's what I'm saying, Allodi. And then, I'm going to say, hey, I'm going to say, hey, I'm going to say, and then, I'm going to say, I think it's a good initiative. እቲ ቀንዲ ቀስታይ ዘብሎም ዘሎ ካዓሲ ንሕናሲ ብዙ ኩሉ ቃንዛራ ናይ ህዝቢ ኤርትራ እንዳረኣናሲ እቲ ህዝቢ ንፀገማይ ኤርትራ ሲ ኣብ ክንዲ ነቲ መንግስቲ ክንቅይሮ ስርዓት ተቋል ዝተፈለቀ ስርዓት ክንቅይሮ ዝግበአልና ንዕኦ መሲልና ካብኡ ዝከፈየ ኮይና ንከይድ ኣለና ዳስ ሪያልቲ ብእውነት እዚ ኣብ ክንዲ ነቲ ስርዓት ኣገባብሪ ኢና ክንርሞ ዝግበአልና እቲ ህዝቢ ሲ ካብኡ ዝከፍእ ኮይኑ ሕጂ እቲ ሶሉሽን ኣንብሎምን መምህራርያ እቶም ኣብ ላዕሊ ዘለኹም ዩናይትድ ዝኾነ እቲ ዲስኮርድ ብጣዕሚ ፍልልያ ላት ኣሎ ብጣዕሚ ዘሻበ ናይ ዓንዲ ብርሃን መርሲ ፍፁም ዝሃብኩን ዓኸትኩም ርአ እየ ስለዚ እቶም ኣብ ላዕሊ ዘለኹም ዩኒቲ ክህልዎኩም ኣሎ ክትከስቡና ትበቕታሕት ዘለና እስና ኣባ ክስታይ ስትራታ ምፍጣር ዘይኮነ እቶም ዓበይቲ ዘለኹም ትምህርትን ዝሓሸ ረኣያን ስታይ ስለ ዘለኩም ዲስኮርድ ክትቃሪቡ ኣለኩም
انا سنه مجمريا انا اكتشف ان مجمريا مجمريا انا اكتشف عشان تحمش سكتكم قبل الخلق بالتعامي يونايتد هوني قصي كرسم هو قصي افاتيكم جن اي اي ده شغله تو جن يتفاي سو فموز كون رايا سي اتول على سي تي تحبالكم ان حريت قبل على زول لكم ستاك ولا حتى في اوبن لها هي ان حزي بالكا تفتحوا مكفرس كواي ستاند اب بطل هذا ما يو نو جي سي بكم تي تي مسكاله زول لكم ساي سي من رايا مستم كما هذا عم شغل فالوت اي تراوين نزل غير انا غير كلام حلو الخلص انت عين الركوات لكم في ليلات متتابعه انتوا الحركه زي اب اي تراو زول سيجنسي Do you and do you have the same way of understanding the state of the union, the Eritrean flag? I don't think so, unfortunately. So I think the sugar tables good. The Murat Akala, no tea in it. The Khadr, the Bakum, the Blue, the Tatu, the Tatu, the Tatu, the Tatu, the Tatu, the Tatu, the We issued an urgent letter to all Eritreans worldwide. If you had read that, you would have been part of us now. When you ask, it is no whole Eritrean. Bizaba Hagurun, Bizbun Hamim Zerlo, Bejakum Habirna, Bizbunan Hagirna Netran, Tibet, Soviet Gernet. Haji Abu, Berga, tell me it is Honu, Melisomina. William, you saw a look at Nana. تشكو ما زالوا كونسيبت بحكي تبغي دوكوك منا قن او اخاني طالعنا اتينا نحبزوكم زحنا خلينا مناسب كناتاتنا يطالبنا لنا ساحلون حقل زبري يرو ردانا قن مورال سابورت انا ولنا انا انتهي لكم بعد شو دشتري شو منت خمسه قدم زقلت انا ولا حاوي سهل انت قجل هذا لا ابا هذا كنكم بغير قولوا تخنكم انت خنقولنا نا اي جي بي فلالو نا يحق له نا ناي مودات ناي جنزب موسى ناي قالت كله أوي ترى أنت زي كنا دحان مورال سبورت معكم إذا الكونسيبت زي أون أبتخا بيخوم هذا قد كفوان قد سوان كلكم كاني سبوا الناجي نقول لا قد حجي ترى نتكا جمر يخطوها إذا وان جلوبال إنيشيتيف دي ويكالي كالي يقول لكم مثلا اللوز بس كاي كالي يلا من يعطوك الساعة نقول أوعد قراءة نقول تقدسي حبيبنا نسح من يعطوك نادي ناسي كلنا بتعرف حقنا نقدس حبيبنا مش صح يا ده كان ما كسر كفتة نقولي كل كان درس ده أنا هو كاس أنا جون أبدي أدل لها لوكال تسي أبدي واشنطن دي سي أدل لها ألو بردي ساعة تحابيرك هاكل خاد ساعة سلك بينها هذي كذا ما يتقن لها إسر أنا من جمال كل ما يحصل سلازي انت تقايل كابوليتيكاو دي واتو تعزل بمأكا بمترنا انت زغي بحش وغيري الرعي دان مستر بوليتيكاو دي واتو لما ساسلو كنا قرات انتجي وغني راح نتطاب كبير ترى موز حاشي من يضع نصر بوليتيكاو دي واتو بين سمنا رو قبالكم بين غعي سجمان عدا زري كلا اتي رود ماب كلنا نوريو سنتو صور رود ماب مدرخ زو صور رود ماب باي تو زو تو رما هذه تمسحسان سرعة مجمرة خمي جيري بس بس بالحريق تاي يمسع بالحريق تاي يكون زبن زد سرعة النقرات ويسف على النقرات يمنا هذا زنا تكون من كسقص إذا لعارو بزيك العالم سنفلنا نايدا بوليتيكا ودوات بوليتيكا ودوات حاجة لك كان سقص لذيك على تابع الموتاي من كسقص جميل وشز كده كده نابنت كيلاد عمبر وكانت هناك مجموعة من الأشخاص
نزي مكسرات الزفاتر نتاثر حمار تاكل نقول لازم كان اكل لذلك كلنا نبلان راتو بوليتيكو دراسة الستيت ديبارتمنت بيبقى بزاف ديال الجميل اللي بالصاي كتكلم كان غاشي بقي لها تكلم كان غاشي حاد ممكن تصير يا اخي فتاك سلازي نزي احنا عي بابو كان على عينا تصبق قد كاتو بوليتيكو دو فريا بيكون تاع ماتش تاع لا إذا نخبون أنا في السدري أبو خمسة ليك أورجانيزيشن كلكم أبو ترهم اللي بزس أمير بزس خرقين عادهم باك تشالنج جبنا ولا بوت نقولوا له زين غير زمبر بعد خاطكم تم إكزيكتيف كوميتي خدوا السنية ولكم بالمبال درجة هذا ليجال إكسبرت عندنا ساتم إكزيكتيف كوميتي هم ذا بوت إكزيكتيف كوميتي هذا بارت بيسات تبعيله ساتم أنا خايف من جنت تسعر نقول نبرنات حلمت تبليتني زين غير سالك هذا له أنا إذا عودت إذن من تخبط وين خامي من كل مرحلة نايزم بوليتيكا أسران قلن سمو من أدراشو من درخب لهم دبدا بسحقنا نازل كل علامانا نتايخ مقام سلسقا نعاهتم من القافن بر نعاهتم مقام كم زي كون نحن هاي بوليتيكا الأنبيشن ديبلنا مقامنا ترديهم هذا بساتهم قد نكفنا كلايك أنهتم كلهم أبالاتهم من نمرحلي زهدهم سي أبتز الزلو مزينا حيج الزلو قاس قاس ناي قراس سمو من أبوخ تساتفو من بحقولنا حاجتنا كذلك تم زيرتهم نعم هذا open letter كان نتم إسراء التلفون إيران ولا أستطعام بشي تكون خاني open letter كان ويب سايت بالعربية بالإنجليزية بتقنية سكيبنا بيجنا لهم إيجي خلاتهم بأون تاو زمان رسول له أبقالتهم مسيهم زي بس حنا إذا بدأ بيت نحنا تقولوا ذو اللوب حكي هزبي زي ترنفن هزبي زي ساتفن سنزخوني وعوثنا إلي الناس اللي نأمن بيكا مول مول نجكفهم منه لتم أبلاتنا ون نخرج قفون أبتزاز اللو خابقة نتيفا ساتبو ما برح يجيبنا اللو يقول اللو كابتم إسران قلن قن حال زخمان وان أبلات بحلاتهم تم political parties ملاحظي تقبروز اللوهم أين القفوننا عن كفائل تطوع من وزولنا حدي إذن جنهنا انتربريتين قبرخوننا يردوا اللو من ألباتنا يا سارة حبو الله تحتم حبيرهم ويما يتسامع المال دامبر بحكس إن إحنا حما عين خمزي رئينا نأمنينا مالتي. سلسلة تاسك كيف تخاصي؟ أبا قال أي تقن تحطه؟ مش مدرخ تينا تقوم دلو رود ماب قليل كان الكان. نحنا زو جلوبال إنشيتيب من رود ماب يقولوا حد يقولوا. تايلا إتي نحنا نمور صعب كلنا تم دليت فتح دلنا علم ملو دلنا مش مرزنا يوم مش هاتم ناهتم حالة فنتي تزاد لي رود ماب مالتي ترانزيشن كما يقر كاي مش تم بوليتيكال ودبات مش تم وش عاد زلو ناي لوت ايجنت خالص قولوا مس أعطهم المستير نتراهم كونسوا ردنا بأمبر نحنا أبو درجة أبناي بوليسي درجة ما تاش ميرلنا نحنا تا نادلنا بس قاس هم تقدم زيادة بس نحنا تراكو نسب سيدا كونسرت زيادة سيدا سنة حساب زيادة بيتي خاطم ببين خاطم كا محمد واقع يقولوا نتعرفنا هاجرنا نتنال مزلنا نزي أسد أمن الله
أمين الله أقبل خوعلا إن ننسر زلمة كم زبرقون هذا already يقوموا سبات الله ما فاهم هاد زين جينا يسوي من أمريكا عدم كله كلهم تنكم يلون للجسم تكون مرحتا مرسا عدمن أو خصها تبعين كابو خا من أمريكا زلوا مرسنا ما أتيمو I think تا برهان تا ذا عشان حتى سي بليس الكخون تسوى قبل بر بحكي هنا بس تم بريش كارو دباتي نعتم من الفعل أمبر نعتم من الحجاز تنقبرنا لنا قبرنا لنا قرسي تعوتم حجز بها فينا كم
it's a vanity, but by the way, that's a had any alamas alone and that you move with the series. You had a laman, I don't go off, have a lot of hat on it, but then Gallagher had you couldn't pass up the Simon. Gallagher at all. Had you see, my dear, they will look complicated zone, Sahasabawi, Filspinawi, current stuff at a strategy and I miss I. Miss political system has the assassin of good day. This is the book so you want as long as us. As good dad is either to I kill him. Not to have a not to mention that I want to have a connect. Is he politically now would do that in spirits and I'm self it as a has good day? Carol is still on the road. Of course, that is not to have my society. Some of my life would pass in the period that's him. And as a cancer, see a challenging of the other. Some of my history will allow. Some of my would do that. Some of my own little. سمع أيقونانكم، ونأتو، ماذا بيجون حزن مسمس عسي، ماذا بيجون كأو ترى جزب خلك حاخر تأخذ واحد سعر سعر زلا، نعم نبغى ديش ما دحنا بزحنا ليش تجارت الجيم عن سرح، فتينا مش، سريحنا وقولنا وحبات، كل دي كابتن هو دباكين، دني كيت لنا تجارت سهنا سريحنا بتلنا، نحتاج خداي، مخنأتو، ماكسيمم بروغرامن كريم، اتمنيمم بروغرامن يتي مرة خبز خول مالتي. تسرحكم تزيد الله لخيلو ناي ودبات سلزغوني ناي مرحتن ناي كفاءن قداي زخون زلو حتى زي كما تسلم كعوال أبتزيد الله على درجة بتصح تسقاي حدا قاي وانا اتي مسرتها وبخيه زلو قن الصيفة ناي ودبات وهي اذن لو ما عرقا نسبح كباسا نسبح عرقا اللي فين تغبان مناتو ليش عرقا مالتي يما حزوا أبت بوليتيكاوي كوكوسن هراتي نعمل إذا حدين زار أول زار ما لم يعرف كم قدايو حزب أو دحناتيو هجرة أو دحناتيو كذا كان أي زي كان حزب الأولى هو النتيو ناس نسى هجرة على فينا صح ناس أنت مع التي خلون حكوت مع التي حربعة مع التي مثلا حدين بس أنا بدل نبز على ناس أنت كن زار ناس أنت نحن استمر يقطع النانيو كنا كاسين عن زار زلنا بحزين عن بلو زلنا أبهر نتي نتشين من زلنا هجرنا على سنة زلنا ودبتنا حقا عصر كنا يجزي وسيل لنا على روح جي أب حلمت من خمسة كن مزين على واحد تقبل عنك خمدي يجزي خلفي عنيو we'll wait for it بس عقب استمر بدي تحس بك الناس خص بيكون خص بيقولوا وانا نسوي وانا زي كذا نزبا مع بالزبا من قصر أسمانك ناي زي قاتل بول كي درجة كاب كتما نزبا عن جلوبال حزباوي أحبوراوي بايتو قومة عنك حزباوي حزب استمر سه جلوبال مريحنا مخطط زعل زلا ساعة سرح مفاهيم هذا إما سرح له قال له أبزي هجت المدبا كم تعرف ديمو بروفيسور زبلا صح دقفت ناس حصلت زلا هناتو تبريد سرح لنا يزال Why can't we have some joint meeting? With whom? Did the other meeting? I didn't know there was a meeting. Jadi pada sebut asal kan persen ni kan kalau komisinya tinggal sebesar itu, macam sebesar itu nak berkerja. Nasib orang. Apa for the next macam meeting? Kau buat tak? Kau buat. Macam sebab meeting itu kalau nak mohon nak buat pun nasib. Boleh tapi sesuatu yang sebenarnya nak kalau bismillah, aku tak bismillah. Kalau all working together. Release bad negative energy. I think that I thought, Scotland, yeah, and just the physical observer has a sort of now had an amount of this political visions, different visions, the Roma Kala, I've had it out of long because the tea would lie. This is a my point. I've met with panel discussion to the breakout. I've had a rawi night, three total. تايم خانو أكتر من هذب هذب من جدي بتحجيب على الغاوطة بكسوس خيط زر صح هذباو من كسخس ذيك هذباو مع ذا هذباو من العال حدا شيء
ናይ ዜጋታት እዩ እቶም ዜጋታት ኣብቲ ዘተ ሰድ ኣለዎም ናጋ ዶክተር ሓጎሰልዑ ዝነበርካ ነጥቢ ዋይ ኣር ዊ ፍራግመንትድ ዋይ ኣር ዊ ፕሮሊፈሬትድ እንዴት ሕቶ ዝመፅእ ዘሎ ኤግዛክትሊ ሕጂ መሰል እዩ ኢልና ምውዳን መሰል እዩ ርእቶኻ ምግራት ምፅሓፍ ምሕሳብ ምዝራብ እቲ ዲሞክራቲክ መሰል እዩ ሕጂ ዲሞክራሲ ኣዝ መሲ ኣዝ ኢትስ እዚ ከም ክቡር ዘይትንከፍ መሰላት ገይራ ቁሚጣቶ ስለ ዘላ ነዚ ከዓ ክንዕውቶ ንከኣለ ስለ ዘለና ሕጂ እዚ እቲ ብከምኡ መልክዕ ዝግበር ዘሎ ውደባታት ኣብ ወንታዊ ግደ ንክትፃወጥ ኣብቲ መሰረታዊ ጉዳይ ከዓ ፎከስ ክገብር ካብ ህልኽን ውድድርን ነፃ ክኸውን ኣብዛ መድረክ ዘ ብልካዊ ስርዓት ቅድሚ ምልጋሱ ምክንያቱ ኩሉ ዓቕምና ነታን ኣንፃር ሓደ ፀላእ ክኣለ ዝቕልሶ ግን የድልዮ ሕጂ መን የቕልሶ ነዚ ዳሰ ኮስ መን ይቕልሶ ህዝቢ እዩ ዝቕልሶ ኢና ንብል ዘለና ርእዩ ዜ ህዝባዊ ትካል እንተልዮም ብግሉፅነት ዝተሃንፁ ንስልጣን ዘይወዳደሩ ትካላት ናይ ህዝቢ እንተ ተሰሪሕሞ እዚ ህዝባዊ ትካላት እምበኣር እንተ ቆይሙ ንስልጣን ከዓ ዘይወዳደር ነተን ውድባት ከዓ ንክድንፍዓ ንክዓ እኳን ዘተባብዕ ግን ከዓ ኣብቲ መሰረታዊ ዘለናዮ ህፁፅ መድረኽ ቀዳምነት ናይ ምስራዕ ጉዳይ በቲ ህዝቢ ክቕለስ እንዲሕር ኮይኑ እቲ ትካላት እቲ ግዲኡ ክፃወት እዩ ማለት እዩ ሕጂ እዚኣ እያ ታፍልሊ እዩ እታ መድረኽ ንሳያ እሞ ነዛ መድረኽ እዚኣ ንክንፈጥራ ካብ ታሕቲ ንላዕሊ ትብል ናይ ህዝቢ ህዝባዊ ምንቅስቃስ ህዝባዊ ቃልሲ ትበሃል ዘላ እቲ መሰረታዊ ጉዳይ ተበጊሱ ጥራሕ ዘይኮነ ከዓ ኣብ ሙሉእ ዓለም እዩ ተወሊዑ ዘሎ ነገር እዚ ከመይ ናዕኩኮ እዩ ስራሕ أصعب بل أبزانات درجة بزحت زي تقبر نجر مسوعت بحد ت بحد مسات كين بعل قورق دي كأل نجرس مخنيت دخنس كم ملت سعتكم س نክትሰምዖን ኣድቫይስ ክትህቦን ዝገበርኩምዎ ፃውዒ ንክለና ኣሎ ዲ ሕጂስ እዚኣ ክንድሕን ተኮይና በጃካትኩም ቀልጢፍና ንኩሉና ኤርትራውያን ምክለና ሓደ መርሕነት ንረስ እቲ ዝመረፅናዩሽና ዝመረፅናዩ መርሕነት እሱ ኣድላይ እስትራቴጂ ገይሩ ህዝብና ካብ ዘለዎ ፀገማት ንብላ ነዚኣ ግን ንክትዕወት እንታይ እየ ትገብሩ ኣለኹም ዝብል ክትፈጂ ሓደ ኣብ ውሽጢ ኣብዚ ንኣብነት ኣብ ሰሜን ኣሜሪካ እዚ እዛ ስነ ሓሳብ እዚኣ ኢኖም ምክንያቱ ብቀዳማይ ኣብ ፖለቲካ ፖሊስ ኣብኡ እንታይ ኢሎም ምስተቀምዚ ተኣኪብና ምስ ገለፅ ሓሳብ ስነ ሓሳብ ምስ ተርድኦማ እዚኣ ፅቡቕታት ስና ሓሳብ እንታ ወፃ ግንሲ ብደንቢ ሰብ ኣይርዳእን ዘሎ ስለዚ ስኻትኩም ሓላፍነት ወሲድኩም ኣብ በቦቱ እናኸትኩም ነቲ ሰብ ኪልኩም ኣረድእዎ ምክንያቱም ንስኻትኩም ባዕልና መራሕትኩም ንኮነልኩም ኣይኮንኩም ትብሉ ዘለኹም ሃገር ንኸተጥዕኑ ባዕልና ባዕልካትኩም ዝበፅኹም ትብሉ ዘለኹም እዚኣ ኣድላይነታ ኣገዳሲ ስለ ዝኾነት ብጀኻትኩም ከከድኩም ጣሽ ሰሚናራት ካብ ግለ ይለምና እዚኣ ሕጂ ኣብ ውሽጢ ኣሜሪካ ከምኡ ገንዘብ እፅረት ኣለና ኮርስ እዩ ናይ ሪሶርስ እፅረት ስለ ዘለና ከምቲ እንደለና ይከድና ግን ብቐፀ ግዜ ምናልባት እዚኣ ንሕሪ ተዓዊትና ኣላ ኮሚታት ንኸድና ንሰብ ክነረድእ ረድኡ ኣብቲ ሰብ ከዓኒ እዚ ኣገዳስነት ርኢኻ ክዕዊታ ተስፋ ንገብር ብተወሳኺ ግን ከዓ ምስ ብካልእ ዓለም ዘለዎ ክንታይ ትገብሩ ኣለኹ ናዚ ምሕቶዋት መፅያ ንሳቶም ከዓ ርክብ ኣለና እስ ኩሎም እዞም ናይ ዓዲ እንግሊዝ ዘለዉ ሕጂ ምስኣቶም ተራኪብና ከመይ ገሮም ከምተዓወቱ ንዓነ ፀቢቆም ኣስተምሮ ሂቦምና ካብኡ ከዓ ሕጂ ኣብ በብዓይነት ኣብ ስዊድን ዘለዉ ኣብ ኖርዌይ ዘለዉ ኣብ ጀርመን ዘለዉ ኣብ ታሽምካ ምስኣቶም ክርክብ ኣለና ምክንያቱ ናይ ሓባር ንፋት ዳርጋ በቢግዜኡ ንረኸብ ኢና ፋልቶ ሓሳባት ንተዋወጥ ኢና ስለዚ እሳ ግን ና እታ ምንጅፋዕ እንድያ እዚኣ ሰብሲ በብ ዘለዋ ኣለፍለቱ ምትመርፅ እንታ ዋና ኣና ተልእኮና ንዓኣ ኣብ ንኸትርዕ ከነዕውታ እዚታት ርክባት ንገብር ኣለና
كابان لعلقن إتي نحنا مرزنا يوم مرحنت يتي مستم political parties ركب وينو مستم مشت عاجر زلو دلاي مستراو ركب غيرو إتي دلي effective strategy بزسرعة بدنا نحن صار وسجن نحنا هذا متاكونا ما نديت اللي بدنا أو policy making برجع إلى نحنا تلاقي تا سب انجحاتكم تبنيفكم مرحتهم زلوسو تبليه ترى نحنا مشينا هذا أين هذا اللي نعمله يوسف كانت حجريتا نحنا بزن ودي بقى منم نقبرين خلينا حتى زقبرنا انت من تخرب دانا اذا حنا نكسر اصول الناس معاهه تقاف اذا كل عمت صغيرنا نخسر حجري تعوت على زلو كقوه تنزغ الا قبل صراحه نقبركم دلنا تربيعن كنت قد نقفنا دابيس هيتنا لنا قدم دليساني رنا دابيس هيتنا لنا وهاتن كعب هكا الحمش زغنا أو أنت زغنا زغنا إسمع لهم برتلو سبكا ساتفو زوج كستعيبون لنا قل كأول لعل إحنا ذا نحنا سالت تدري سلا زغنا إسمان البوليتيكال بارتي تزاري منا كنا زارب هون ما نبيت نيبرنا بسون نحنا أوبجكتي بايكون لنا قل تاز مرسنا يا بتم مرحنا مرسنا مرحنا ساتون ساعتنا كزارو ربيع سامس ما نسي استاذ مبارك يا semai lepas proses itu, melayan di sana pun, jadi masalah hisma tu lah kami tak mian ada sen, alun harus terjemah masalah itu. Bukan kita tak mian sebab ni dulu kau, ane politikal sebab kau melayu ni, ane politikal sebab mian beli, ane politikal leh, ulah dia beli, tengah darah ini beri, kan? Ane, sebab umpat sesuatu yang ada bahaya ni dari jemaah muda ahaan Sudan hati ahaan Sudan kan asal kau tak amat ambil. Kalau mesra nak syarat naik politik, naik udah, zebleh naik. Tawa ide ane korbo ide nak sabzi gizizon mizukoni hukum pun ada sada, ada kalas, ada lalu, walau baju. Selamat tak? Bukan sultan. نهز بزدهن مسرح سعليت لومي صورة يا تعبس بتر عيران تعرفنا عيران كلهم دك سبع كميلهم مبسوط عن حفرو كميلهم سعبتهم يفطروا كميلهم شركتات فطروا على بريبهم نعم زين بقى مسرح زي تبودي أبجع عذاب تبودي أوضح إذا هزبهم سأس أبيت داس، نان political كوينو، نايست أنتيت ساتافي كوينو، نهزبنا خده هم بيداسو، تعم أبيت داس. أنا أبي ديس السرعة زي نمرة مثلا كله بحبي كاي فوقي، أي ساعات ما تساعدي فوقنا. مين مريات تساعد فوق؟ أبزا، زي حلفة عمل، زي تخيلات بوبائي. ساتيفة فتية عتية ألميس أزع نهزم نخط كوم متقالي سلام دم زيوي سلام ده دخونهم بوليتيكا ودمنا عيق وازر من أي دليل ما هنعم أسبوع من نايك هزبين هزبين ننحر حلو ننحر بحبارك خير كيلوجن تموت وسط أنا علامان سلا زي كله ندخ متعته مخالي نزود أو نزود أو إيش أخ نخوص حبارة زغلة نهبي نهبي سألان نهر متي هو كله بحنسى يوقع نهر سأل أدي متي هو سلام ما وقيني نبي أنا عازبين كعم نهبي هما نحنا نتي إيش أخنا خنوص نتي وريدنا كله معك كان قال نهر بيننا كم هزبي بحبار نحن وعينا نحبار تعمل لنا بحبر كا بحد من دبنا متاع بسينا بايدو الرئيس من زي مسرح إذا أي ما سأصل بايدو كاول كاود ناب كيدا كاب كيدا ناب بايدو مسيب كلهم نحبر رمزي كلهم بحبر خذي كل سباعي هو من بعلي بمندف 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 تقرأنا فيهم بحبره بصحي كلهم لا ما هم قمت كلهم صباح قوم كتني نحن عند اللي زلنا كتر نفنا زغل
كما قلنا زغل نهزبنا فدحين زغل وايت هاوس كيدو خزارب زغل كونغرس كيدو لابس غبر زغل اوروبا كيدو خزارب زغل سب وي حيل وي محبر وي بقى علامة يدنينا إذا خزارة ونصرحوا وكلتنا ودوا هذين كلهم أي تريد يوني ونوز محبر إذا محبر زي بوليتيكا اللي فوينو سلطان زي شارة محبر خوني للعنة فمعني إذا محبر زيون أبزي أوسات راح أقولينو زموماغو ديكونس أب عدى أثيون نحق زكالة غلل نحبرة تسب زكالة غلل محبر كوينو خلصني للي سيوغا بعلامانا خون زلوا إذا خا أبانا تجمر ليكون ولا مرة على ما نقول تطبق نايد قصبات الله مليم تطبق نايد قصبات كوين خلص يا خالد جن أبصر على حد I think كنت أقول فوق أيك قالنا الله ما حوارات مليم ببعد كاليفورنيا الله سياتل الله دنبر الله أبزل الله فلادلفيا الله نيويورك كله جرمان الله هولندا الله منتفع الله كله كن بطوني ذا هذا تمنى فعل كتمنى فعل الله منات كله نحب إعلام هذا الله حانتي إعلام نقول إيه هولاند سبو ما سرحت وصيره تحبسنا الجرمان نيرو سبو ولا قال أقول له هذا انتنا بري أب سويد انت قيرو سبو دل أقول له هذا نيرو قل معنا بتي سبو وصي الزلم زي حبسنا أنتي دخمتها تزرع يا خاي يبوهينا نقولي سلمنا نزبز لزغنا نحن علامة نقول ذا اللو صار أما كملنا بحوار نترنا أنا كم رأيتوي انتهى مبارك مسلكم عم مسرح نزل أبدأ أكيد ما ذا لهم هذبي أي فتقكم ما لذا يكون نفتقكم كل علاماتكم every time تبتسوهم أب إنترنت هلا أب ويب سايت هلا everywhere كل سبقة أب everywhere ويب سايت يزوره زي رأيهم ما لذا يكون كن لسهم كل جزاك كم دي لكم مسيهم نزل بزغط قط خد دمو قط نفهم رايتهم وانا عدت قلت لكم كربو هاي ترى نفكم هاي افرحوا من زاد اللي ذل حيد مترنا مفراي تعال بوركو انا اسمه لكم اكدي كم زين دابا وركم تدخمو ببعدو محبرات سلا ذلوا ما بقبو زقوما وكلت سلا ذلوان بمن قد نسو انت تزاتو يمو من قد سو تزاجهم قاعدين محبرات نعبالاتن عكيبا بزعبات قد دايز انت زمايهتا اما قد محبر تمايهي بقاع حد وسان حلف سقو بولان دخل كوينو حبار سرع زي قو بولان دخل كوينو قاع زي قبلهم هنياتي قلت زي حد سرعي من قد ازي مثلا خويني سمع الناني ابزت راح ليكوني امو لعلم امو لعلم بز من قد انت تقولو يحيش مثلا انت زي كوينو بس تخدو ذلهم مغدي كنتهم وهم بقى اكثر منهم طيب انا كنت حاسب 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 بقى حاسب بقى كنت حاسب بقى كذا لا ما تعمل سنه كان ابزح جبزه حسب الجزي في سبتمبر في يوسي كل ما تجوز الكاين بقى لي اسم بي اريا بقول كما لنا فتم تتقني فوق تاش موسيقى سوسلو يوم ابسياتل جنو هوبلو كل يوم لكن مرور سمرة النور كم أبناء ستة أبناء ستة زوجة كانوا أتون مستيت حاولوا سمت مرور سندو كانوا أتون أبزعجينا نيجان لتالو سات نفس كلهم للرخاء لنا تعلم هذي نسخات كل غات مباري بتي زلوا مقابي مرزكم أوزل الأريترا وكلكم جدابكم أبتا حتى لما جاب سبتمبر بقولنا أبسمين أمريكا لنا حمدان بالخير اليوم حجي سمن أمريكا دلنا الريتراور موكلهم تبرزوا أبوايت هاوس أتو كل أب كونغرس أتو كل أب سكون اللوبي كل كل يوم أو نيم بزح سرح دبل كل يوم زي أحدي نسا معواتنا ذا نكرات لنا هذي من كساس لذي هذي من كساس الله من كساس ما أنا أسرك هذا اليوم يا توم وردي تمتمت خير زلوا أنا حبلي ذا شورتني هو كان عمل حاجة للرقم ثلاثة كاسي يتوز بس مستمر قيمة للعمر إن تحت مست أتى أنت تقوم تزرك زيادة من سبب بيت من رخبة لنا مساعدة بقية تعرف هذا تمام كل ليش تمام لا تعرف
مستن تكالات كمان زلا نعم مدفع كيف زلا ده حجي مدفع قل حجي كل تجلس على حدا الختمات هات نوعلو شو ما قلت هات عقيم اللو على عبتهزبي اتحبريت هات يكسع خندي تزرق حلو تزر أسود خال عب سرح سمينارا بمزح جل قبر زلنا سمينارا بمتحبوار نايتن قي من زلوا كالات مالتي عبت ختمات زلوا شو ما قلت هات بس أم كين كاف جبر very good idea right حجز بقى زي على ما خلاص بقى سيخون أتخذ ما أزول له نهزب تكل بحبار نهزب سامي ناريزون حجي تزبي أو open discussion كاتلو حجي على ما خلاص بقى سو بقى توك يخون الانترفيو نايري ده يخون كله سوشيال ميديا زكاة له قبل سنة حلو هني أتو نك كنا عامة يا تحسس ما سوعتها غريبة ده يا أخي أنا تلا حجي عامة جيرنا لنا ده تحسس ما سوعتها كابز مسألة في فبراير 2016 جميلو قلت كاتا علو خمايت علو بنات تقرب حساب تكلس اللي نقولو كلس اللي زبولها يكون انت قد فات زي حنت حق داس الحبري ثاني تقدر تاخذ بوز دلنتا انت ما سوى عتاسي من يخو بروز بالحتو تاع عين تخدم من كوين في صور من يخو صور فيري فالي بوينت ذن بعد نزي شقر زن خم فتح انت تقول انا ما تسوعتا زي سوعو سيجنيتوريس كتمتين اي ما سوعتا نهزبي مجلس وزير. البرسيدنت مثلاً قص باس تخيلوا إنترفيوهات مستجبرة. على خلفت ميت زغون الشباب. immediately كقول غنا. not just in one country ولا نان locality. signatories خانوا قريهم fully committed كسرحوا قريهم كأمور. تصدق كنا تعت على لون برالنا. تزلت الناس نفاس نوصل عمتها جا. بسرعة زي نخلي عمتها تسمح له. سان شو بتشتغل عمت. مخ أخ مقابر الناس السلام على تيوب. معلوم فترة حدا جا مقابر يأتوا حتى يتسل. يأتوا يتسل. نحن ها حد حنا نزيدي نعفر كبو كنا تعرف مستمق إيمان زلوا بحبارك سرح اللوا بحبارك أتسمي ناراتنا بزكين بقد سالك سيد اللوا كبروسس على كلن كم كلن ككومبيتيشن نزعة نسنت أن زي ما عدو تبغس هو ناي زي قاتا ناي حزبي كما يجي معبلي حتى مو I think ريتو تاتكم أبزي جناب I think حتى يكون أبريتو مدرخين عتنا زلنا ريتوتات كا نسمع دلينا ما يزم حوات كل ما بزاد لهم يعني بس بدي بجمر هذه سبب فوز لهم سبوا إن بنتع جن I think تجمع نقول فلنا مثلا نيات خنزير كايرو نايز بي تساتو فوق يدي تزبي أي ساتو فينا لو يتقنيا توريس I think we have to do it. How many try for the last 20 years? I have an answer. Management said. The time I would do the law, pull out of the net. And would be able to get some, I would do pull up something. Saddam and his bar. Bahati Rufiji, it is his business, Bahal, Abelo. Well, the high consciousness can have a terror than now his be. The good coin now. Maybe we should try. ወይ ኮይኑ ወይ ምስሓብ ኮይኑ ወይ ሰሚናር ኮይኑ ወይ ፓነል ዲስካሽን ኮይኑ ፕሊስ ዌክ አፕ እንብላለና ማለት እንተዘይኮነ ግን ስለዚህ አውቁታ ኮር ስታይል ህዝብ እንብላ ዘለና አው ሪያሊቲ ጸገማሉ አም ሹር ዩ ነው አም ጀስት ፖይንቲንግ ኢት አውት ዩ ኖ ዲስ ኢዝ ዘሎ ካለ ኮመንት እናንዘላ አም ሲዝ ዘሎ ካለ ዛዕባ ኮመንት Democracy at the end of the day in the Zelena Machamai, the Traun Galopon Amoda to democracy is on a head of the law and Zelena Machamai. Democracy is tricky. Manea too, you can't run a movement, democracy, more democracy, Lenindo. I'm a free Eritrean, which is valuable to a value. Again, my reality, very effective to a change has got the Deliha. إدمي نعوم الغوار كازولو ديمقراسي it could even be a drawback من يأتون عدم سفتر كا ديمقراسي انتا قبر كا that's the bottom ultimate goal جين حجيز ريوز اللنا كل سب على ديمقراسي لن well now they can go to YouTube they can have زغانة you can't even find مثلا كا مثلا يبلين I will come to my tone جين نتيز دل الغوار Abu I will send. All we have to do is go back. Abnai is Bagumbara Matasa. They didn't come as a democratic party. No. You have to have a decisive zone. You have to have a determined zone of God.
نقوله سعيد لا جبركا إتي رياليتي جبركا you know again it's a choice كا نحنا ديمقراطي كوينا حاجزو مسبسلة the life side تجبر قصير المسيون حدا مجدي again ني effectively a decision كم discipline صار يخون سب discipline ده زي بركا يبركا don't have any discipline we can't even meet together at any given time زوج تجمعنا زي هجي أنا تزولو تجمعي تزولو هم I'm not even blaming anybody that's what it is pleasant time in Bali, who's me, Bahal, Gin, Bahat in Tohoyu, Bahada had an affiliation to the war, his messenger, Kali Il. So, in fairness, it then would about when Kana Hakazan. When you are to his machine, it is a messen, it is a machine. Soon to Hiri of Lenkal. So, let's see, it is the Shamal Zolas had a section, I tell you. These are all the reality. نبرد تزق برد الله، بلان كوينو، بالحساسة ما كوينو، قلويل كوينو، علامة كله، كلنا قد ساكي، قلت أجمع لنا، حزبي قبل إتراز زق برد الله نقدر بخف يلا، قلت a lot of people can die in Mangsa زد قفلو، كده، these are elephants، بس you probably can't change it، بس أنت هري كستاجر كان ترى هذا زب شجرو تردي وحدا نقدر زي قبل كوينو. تنت غالي خاهم فتروز اللهم ساعدكم جن problem comes a lot after that بمجمريا نزي سرح زي قبر مزعريك مقوس بقوي مهنية تطليل سرح يتبرا أسعيبا قناني تمسا سالي مزق بكت سنهي بمبزحتنا زي تقاس شلتات هكات إمنا قدبات تقانا جيلا سرح إكاة بايتي سرح كدانا سرح النبلينا حجا أنا زي ناتكم أورغانيزيشن أو إنكم مدر لهم حدا خط خصم كرول الغبو سلمن تاي في شلتات هكات إمنا قصرنا سلمن تاي محزن نتفشي تاي قصر زي كاة بدهرو كدان نزي داوين فشي بغو بدهرو بايتو مزي kalau terus aku mau perlu kan, izin time malah deh, zukhana negar soili kau nanti tahu, makniatan lo, zukhana negar makniatan lo, makniatan tu segat omu ya ha, bishlat tak segat, izin nazi zahalah tu mau korona antara ziyasni naya, bukup antara ziyagan gimana ya, hadish food, hadish organisation, hadish akhirah antina, naya kau tanya kau, the same kau main ahanda, jikalau alam lahau tu fokus air train macam, khayat khayat itu tahu kau bilu. تتوقع بلو مخنياتها تقع اللون يو دي هروقها خالك مزي يجي أبحان تسير كل نزورة لنا يجي كأن دي أتكرونا خنزلنا عدد ولا ندحري تابرتها وقالسنا مليسنا ولا دحري كنم برتها وقالسنا برهنتاتهم كنري أهم كألا لنا كاو أوه مثلا عدتات بيرقا مبقر شقرنا زن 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 نزغا بخمزهم فتحان خير إلنا لا تحسب نقربهم سعد خامس قبل وقت أقول زخانة أمراض بحال نقدر أبدأ عدم زيلا بدأ أمراض كبر نقدر زخانة نقدر كلية زخانة نقدر مخنية تعلو لازم نتحري تمارسنا مثلا عاد نقدر بريد ولا طبعا من هذا خمسة أجي نحن نحن حجيت إذا العلك استثاسي الناي مترنا فينا خلينا كفرنا بونينا منياتهم أنا بيني كابز حمم مستم كما يد حمم زلوا تتأني فهم حدا من هزبي كز خم كويناسي كم يح قبر زلني إلنا خلنا العلك كذا بعثات يسافات يسافات كنا ما زلنا يحن كن سفر عبود أو كان يقول كنا قبر تخلت تشكر زلوا تاريخ حدا قال كونا يقبوني تاريخ نوع عنك فات كونا يقبوني تاريخ كايو تاريخ نايو كمان مهارو بزحنا قايو حجي غا تماريكو
حجنت هاي اسمه صعب زي زيهم حج جلوبال ليدرز اللي لهم زلنا تمكم الروسو اللي لهم زلنا إذا تكالات اللي حدا تبغى يتوتر نح عدل اللي زلنا نح فانكشنال جيرو فانكشنال نح كوينو نعم مثلا عدد تيم سفتر إيه not just حدا جينا زخونة تمارا ماري ليس معتن مصلح استرس يكونه كنا صنع عندي حكينا disinterested زخونه كابتي تكالات استولدو نتي تكالات زقزقو نعم مثلا عدد تكالات كديونا استولوا زل خ قبول بل حتى سبب زمان قدروا حد جينيس عيدا فتيرهم إذن لنا سلزمونا كنسيقون نخلينا يس ما غاندي مانديلا قلتها فطور خليهم أوباما فطور خليهم أبانا ذي كالات هنا قلنا we cannot wait for them سوف موصنا سبوغي تربي خاني تحطوه كان حجي زمت زلو بعد ما أبيو هزبي مسرتي وهزبي نقحاتي وكوب لبوناي إذا كان ستزوس قايد If you believe in democracy, in peace, in justice, it could have been a bonai. I have to say that the sun is on it. We shall know what's going on. And then, we invoke the government, right? The RC has you, right? It's political, military, militarizing the money culture, my political has you in the culture. See? And have this sort of land. Right? The idea is good. Abzaha, Abzah said, you're a man, Romish. كن كمي كم زغيل كاتف عن نارلو يس حق خال سلق لقيو ما هل بات نحسنا لنا كنبلينا كيريوزينا يس قل ليس خال تكالا تخال تكالا والنت بتكالا والقباب عقم تاتنا انت تدميو استبلو ذلنا خاصة انت I hope تملي ساحة كون بحيث اغزيو Thank you مو قبل بتلا اوكي كمي حالي قلني رمو قل لي انا خبيز بلا اوكي كالو حالو سوري كالاي يعني اللي نوي يعني اللي عملات لنا وكم عملنا ترى عبنا ثم عاديو يعني لنا هو بلي تو مثلا ما لنا راو جوهرس كتير ردينا لنا تيجي أنا تزوج أو تبات يعني سكر مي على حوالين هيك سنة ركية حتى الرز كرني بايتو مولات كبر كله أنا حتى حالي من نيو نيو سنو نيو تعتبر مكيلي يعني هوا بينا وقتي أكتبا عوازا أخوا كبر يكبر له خصوصة تقوم نلط على نيو كيلي شو عندها إيلي في وكرنا معلي جنزي لا أوكي تي كونسبت يرد عني لكن جن واحد هو الفتر بايتو نخيدا كاملا لوس انت زي كوينو زبادو عايزان حنيو إليه قلت انا قر حالي مثال اذا هاكو نيرو عبتح السبع زعبس زبوكو ساحرك اعبني جيغا بايتو يعني تمسريتو كيدان ويدر او اي قبران Otherwise, I hope must buy to the concept is the Erha Okiru, Kadahaming the alternative Koiru, Kareview the low concept. State Department Kate, Kukraka, Ripa Yin Guru, Kukraka, the whole law mechanism, Aloyan Arm. Is the Birkolo, Kidan up to one have hold the Koiru, it's no more effective than that matter. What you? He must wither away. The mechanism, the vital factor, wither away the growth of our law. Otherwise, it will not work. There is nothing in Gangami. It didn't have the law if by law, the law by law, it is so high. The grassroots is doing the same thing. I am not working, legislative the law. Agrees for an entity, better if you do the better than the lower, can you be extra hand? Mr. Mizugoro Mayaha, we are doing the same thing, extra hand, extra bridge. They have the law, a good hurry the law. They want the law in an answer to the law. It can establish the world's law. Brahman, welcome to the world. Now that you have been in the world, silent.
بحثي رسمي إذا كله قدس إريتراوي ما حاجي إدو تان من الخافي لزلنسي منعو من قد سريكا أبسو قده حقرو نخساتف إنا من ربايات عزلنا سلزلسي إذا سقاتكم قد عمت سعاكم المواد سبعين زي تعوتكم كله بزي نحنا نخلو زلنا كل سب هدا حقزكم حبيبيركم هاجر شعينا نساف نمسان نغير بينكم إذا سي نتان ودبات رايز تقدف حلف نتا يكون هاجر نسا نسا انفاكت يدو بارتي تات مجمبر يقول قاما سي تا هاجر نسا توسا لوكو هاجر نسا توسا خاص من هاي بارتي في التخمان انا بناتي الرأي دل عالو لقزي يكون مجمبر يقول هاجر كان نسا وسا هاجر نسا مسوسا شعو باتج وسا لوكون استوشن بارتي تات قاما هم بارتي هم دا قدم تاقل صدقاني يتا هزبيز مرسا تا هزبيز دقفا دوني هزبيز تاكم بروغرام زوسا بارتي غا أبسلطان كتاتيا هجيغن إذا مجمّر يا priority كله وزلنا قدام هاجرنا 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 إذا إذا نبينا نتن بايتو ويكان نتن بارتي تان تقدم حلف نتاعكنا ناي كله إيرتراوي قدس إيرتراوي الساتفو من قد تكون سرقانا الساعة سنن قبل لنا توقفنا بخام الحماية نحن أنا بوليتيكا رفانية بلنا بوليتيكا مش تخدم سامر أين دلنا قل نا هاجرنا استأجر نا هزمنا سنكي ودا اتاخن رين دلينا سلازي انت بب خلو با تسابق كل تا بزعب حقرو بزعب حزبو زحا سب سب سي ادل هابو ادل هابو هابيرو هابيرو نسابس الساعة مدلك يا هذا دول كاسي مول مولي ادل كفا حالي هابو كاكت يا مولا عدنا قتل لنا اوكي ما تسالنا كلك بها أنا كور فريد من ريتو إلى لنا. إذا نعود بعد أو مدن بس أسرار خمسة محمد وتايبيو وتايبيو متجيتيو وعافي. بس دكتور حبوس ديسبلين كلوا له تو ماش ديمقراطي. وزي حسب رحمي دولة كان كي تقصب على فايدني سامع يوسف. داري كورا. سكارو سمسحنا. قام في درجة جازب سحنا تقاوموا الحمد لله ونهيروا معنا لما تقاوموا أو رجاكم بالبهيركم جليكم كل بعثين سقام في سحنا الحافظ اللي علقين كفيدا أي كلني دم دم نتيجة زي عقين تا دراي كويها كل سبع جي أو لكن فهم الحمد لله قلت كل سبع كم تسناب تنتين كل متي متكل كل وكان زي عتا مفتحيك على الصحة تزي كامل برا جاء تام مفتحيك على تام مفتحيك قدي فوق شون كل تبدو المفتح كدر يخوض له بزور دوات نايدم بطعوم عبز درجة جازب سكنا له تنكي فور دوين نايزو قد دايزيكن عبرت عفصر حالو ديك من قد ديسي دم من تايم نجار دباهلو عبتناتون شون كل الكارتو وصدر ديك دلو زمان يسين توعدك في الوكمان لذلك أتانا إذن قدوات هيكونا ندبل بانقا سوري بروفيسور رأي أدوسي لذلك أتانا مفرقان بكون دلنا باري سنة دي سرحة إذن لأي قدوات عسرة خمشة عمد نحن قبل فلطور تاكيس عن حد مارك الفقر دي دي مالا بتارك دي فلطان هاي سرحة دي سرحة نجلكا نجزيو تتفايلو ولا فريزي كما يعني هذا هاي حزب هاي حزب تفرد من شيء حالي طالبون كوين احنا تكبرنا يا نقر سجاوز بس احنا يعلم حجي قل نتمنى شيء نركبه ازي يتعطي على ما أفضل لو تخل مزيكا ببقي كباب اني حمد عسو تنترلو في الوديو ومو ابنا يونايت نيشن ابنا يوروبيان يونيون اب كونغرس ابنا افريكان يونيون وكرتنا عندي حمد كسمع دخل الملف خوي اللي أتاه أول سوي شيء ما يبغى هو كان مالك أنا I've never been associated with a any political organization it's my first time I doing global initiative سلازي تبعت كل ونا علو اللي أعمل زي بس بس زي واحد دول لهم علي تتابعك كار no وده إذا أسرع إحنا سكاب حجي دبوركم ويا أنيلا حجي let's move on كتب لغت كل لغة في البيت اللغة. Thank you for your service.
ምናልባት በዛ ሱ ዝሃበ ሓሳብ ክጅም እዚ ምንቅስቃስ መተቃጠነ ውድባት ኣይኮነን ትክክል መልሲ ምክንያቱ ብዕላማ ስለዘይራኽ ክትቀብሮ ይትኽእል እ ውድባ ካልእ ዕላማ እዩ ዘለዎ እቲ ምንቅስቃስ ከዓ ካልእ ዕላማ እዩ ዘለዎ ስለዚ ብዕላማ ዘይራኽ ክትካይትኽእል ስለዚ መተቃጠነ ይኮነ እሱ ዝከዓ ብመስርሕ ዘለዎ ጉዳይ ካደይቲ ኣብዛ ናይ ዶክተር ክዛረብ እንታይ ኢሉ ህዝቢ ነቲ ጉዳይ ክውንነ ኣለዎ ክትብል ከለካ ህዝቢ ክትብል ከለካ መሊት ህዝቢ ክትብል ኣለ ንፈሊጥና ኣብዚ ከባቢ ዲሲ መዓት ሰብ ከም ዘሎ ኤርትራ ንፈልጥ ስለ ዘሎ ግን ነቲ ኣብቲ ጉዳይ ዘይሳተፍ ወናኒ ክትገብሩ ይትኽእል እዩ እቲ ወናኒ ኣብቲ ጉዳይ ኣሒምዎ ዝመፅ ዘሎ ሰብ ወይ ድማ ተሰሚዕዎ ዝመፅ ዘሎ ሰብ ወይ ድማ ከበርክት እዩ ዝመፅ ዘሎ ሰብ ወናኒ ኸ እቲ ካልእ ከዓ እቲ ወናኒ ኮይኑ ዘሎ ኣካል ሓደ ዕቡ ስራሕ ምስ ሰርሐ ኢቲ ከመይ ተንግፀኛ እየ ወይ ከጣቅዕ ወይ ክፃረፍ ንፅ ስለዚ ህዝቢ ክንብል ከለና ኦል ኢንክሉሲቭ ትብልነታ ዶክተርኣያ ኦል ኢንክሉሲቭ ክትከውን ትኸንካ በቲ መፂእ ዘሎ ይሃጅ ብድሕሪ ካልእ ሰብ ምስ መፅእካ ከዓ ንዑ ኢንክሉድ ዝገብር መስርሕካ ትገብር እምበር ንኩሉ ክትርፍ ክትብል ንድሕር ድዓኒ ፃዕሪ ክትገብር ንድሕር ድዓ ኮይንካ ኣብ መጨረሽኡ እቲ ስልጣን እቲ ኣብ ስርዓት ዘሎ ኣብቲ ስልጣን ዘሎ ስርዓት ዝገብሮ ዘሎ ፀይቅን ሕሰምን ተጋዳ ኣለካ ማለት እዩ ምክንያቱ ካብዚ ብገስ ዝግሎባል ኢንሽንቲቭ ሕ ዳርጋ ዓመቱ ቀሪቡ እዚ ሕሊፉ ዓመቱ ቀሪቡ ኣትሊስት ኣብ ሰሜን ኣሜሪካ ወይ ድማ ኣብ ኤሮፓ ኣትሊስት ናይ ሓሙሽተ ሃገራት ኣብ ሓደ ሕቢሩ ክፀንሐ ኣለ ሕጂ ናብኣቶም ፀንሐቶ እንታይ እያ ኣብዚኣ ሎማዓን ተኣኪብና ኣለና እንድሕራ ተቐቢልና እዮም ድሕራ ተቐቢልና እዮም ወይ ከዓ ወረድ እቲ ህዝቢ ዝመረፆ ሓደ ኮሚቴ ኣሎ እንድሕራ እቲ ህዝቢ ኦኬ ግሎባል ኢኒሽቲቭ ከስራሓና ክእል ዚ ሓሳብ ናይ ግሎባል ኢኒሽቲቭ ንድሕራ ተባሂሉ ንሕና ኢሚድየትሊ ኣዋዕቲና ስራሕ ክንጅምር ክንክእል ኣለ ኩለን ብሓባር ሓንሳብ ክመፃስ ክንፅበ ይርና ማለት ግን ክልታ ከተማ ንድሕራ ተሰማሚዐን ናይተ ክልታ ከተማ ሰባት ወከልቲ ወሲድኩም ሓደ ባይቶ ክልታ ከተማታት ተሰማምዓሉ ሓደ ባይቶ ኣለኩም ምክንያቱ ከምኡ እናበልካ ንትኽካ እቲ ግዜ ዝሓፅር እምበሪ ኩሉ ሰብ ብሓባር ክተሕብሮ ንድሕር ድዓ ንፅበና ዋንከ እቲ ግዜ ኣነውሒ ማለት እዩ እቲ ግዜ ኣብነው ሓሉ እዋን ከዓ እቲ ማሃሰይቲ ኣብቲ ህዝቢ ዝወርድበት ዘሎ ስራዓት ካብ ዝመጠን ንመራሕ ኣለና ኣብ ኣስዕባ ቢላ ሓንቲ ሕቶ ብላሃኒ ንሳ እንታይ ግሎባል ኢኒሽቲቭ ካብ ዝጅምር ኣብዛ ዕለት እዚኣ እቲ ናቱ ታይም ላይን ክህልዎ ፅበጥ በዛ ዕለት እዚኣ ከዓ ኣትሊስት 9% or 8% ናይቲ ከተማታት ወይ ድማ ከባቢታት ባይቶ ኣኪብና ሓደ ግሎባል ዝኾነ ሓደ ባይቶ ክንገብር ኢና እዩ ታርጌት ካሃርማ ዝሓዘ ዕለት ተድልያ ወይ ድማ ታይም ላይን ክህልዎ እንታይ ይመስለካ ካብኡ መዓልሲ ክሳብ መሓል ብዙሕ ከዓ ንፈርሕ ኣላ ንፈርሕ ከዓ ኣይግባአና ምክንያቱ ዕላማ ክነተግብር ኢና ንቃለስ ዘለና ሕጂ ዓንተዎ ኣነ ኤግዛክትሊ ከምዛ ንሱ ዝሃባ ርእቶ የሂበ እንታይ የ ከም ደሊ ሕጂ እወ ንደልና ንጥር ከመይና ና ንጥር ሓደ ድስለ ክህልወኩም ኣሎ ወይ ሓደ መስርሕ ክህልወኩም ኣሎ ጋይድ ክትገብሩ ሳት ክትመርሕዎ ኣለኩም ነዚ ህዝቢ እዚ ህዝቢ መፅ ወ መን መን እዩ ዝህዝቢ እዚ እዚ ንባዕሉቲ ደላይፍት ህዝቢ ክጥርነፍ ዘሊ ህዝቢ ግን ውኒ ደጋ እዩ ሓደ መስርሕ ሓደ በዚ መንገዲ እዚ እንተተኣኺድና ኣብ ታርጌት ክንበፅሕ ንኽእል ኢና ወይ ክንዕውድ ንኽእልና ወይ ምህርቲ ክንሓፍስ ንኽእል ኢና ዝብል መስርሕ ክትሕዙ ኣለኩ ትእክቦ ኣለኹም ዓንተወት ክደኽምዎኹም ኢለኩም ሓደ ፍረ ንድሕደሊ ካ ደኺሜልካ ውና ይትገድፎምካ ብዙዕካ ትፅዕድ ማለት እየ ንምንታይ ኢኹም ኢለኩም ክነውሓኩም እዩ ክሰፍሓኩም እዩ መጠርነፊ ግበርዎ ማለት እየ እዩ ሕጂ እውን ልክዕ መጠርነፊ እንተ ዘይጌድኩም ስቲል ክጥርነፈልኩም ውን ኣይገል ንኣብነት ልክዕ ከምዛ ማሕዙም ዝበ ኣነም ዓንቲ ኤክስፕረስ ገርያ ነ ሓሳባ ማሕበር ኣለለ ምስ ማሕበርና ተዘራርቡ ኣኼባ ይግበር ንኣባላቱ ይሓብር ቅቡሉ ንድሕር ኮይኑ ምስቶም ኣከባቢ ዘለዎ ማሕበራት ከ ይዛተ ተዛትዩ ብሓባር ናይ ልፍንቲ ማሕበር የቕዎ ከምኡ እናበለ ኢና ዓበየ እናሰፍሐ ንኸይ ንኣብነት ጉድ ኤግዛምፕል ረኪብና ኣለና ዓዲ እንግሊዝ ዓዲ እንግሊዝ
كما بهذا الدرجة بعد الإنجليز درجة خطرنا في بقية حق لحب سواري لحب زينة سلام داين هنا أب أمريكا نفهم أوروبا أوروبا أنا تنقر نحن أدم أمريكا ذا لنا سلام داين حنت ما حبرنا أمريكا توكل كنا قوم لي قالها هاي كأننا نش ولا هو نبذن كبابين هذا اللوام حبرات ومن نحن نام أرانا هو هاي كأننا سلازي حدا تارجيت كل اللو التارجيت كابيز من كيد عندنا الكون توصل لكم ساجس من حد الله وينها قفي للوقت يتحدى أنا قل كم رجلي كم عيلكم تتبكسم ما بحر من المتعة تزودوا التارجيت يا قلا تقولكم بعض أنا أنت جينا سبك سات الله زي ما تجلس لك إتي fragmentation يهاسينا fragmentation يتفقين هذا legitimate هنا مريحنتنا داونة أبسمت أمريكا تلكاسي لجسم الدخان مريحنة هزب زمرس إرثوانا في أمريكا للناس مرس أي مريحنة هل الناس ما نمسب تشالنج أي جورن أب وايت هاوس خي تقول له مني خاص قا قالوا مثلا نحن زي أنا من لنا نحن جروب لنا نقول كوين مش شو أي تعود لنا ماتي حبيكم موسيقى كلنا أجي نحن على هذا لنا إتي لجيت ما ليدرشيب مفتار هل نقدر إتي هزبي كتفل تخت كلام لك on all inclusives ولنا أن كل إريتراوي ترنس تراي ما سوى واحد هذا اللامبر كم ده ما تزول كان ريناي أي مثل كم نخول بمسرح مخنيات كله هون إذا قد داسي تكني قرقم بسكة على كمتن دشو ميديا كوميونيكيشن ميديا سوشيال ميديا تتقيم كم نتجز بي awareness بتاعنا awareness بتاعك كابو بس ما سكة خطيت بس بقدنا كل سبب مثلاً إسرائيل تعال اليوم ميت سبب هر مثلاً الكورة خمسة منسو هاي قد بس نيسو تاعك داس النجار جن أنا ما نيك من اللي سوكم سقاطكم أي سبعة أقول الزيز خم يجروا مين دور يسوب دب بعد بتون كل عال أي كبوني نخيل اللي هو العالك أزي أنت أه سفيه زخانة أجريسيف زخانة مبين تاش ماسيف كامبين داس ديسمينيشن إنفورميشن زعوة هاجروز قد داس إريتراوي بسيام عالتي أخي بعيرنا مرحنا المرسلة عشرين زغونة بيجاتهم كلهم تعبين من كل إرثاون نسولتهم إرثاون أدمي الكاسها زرق حياتها كابوت بزير قدس كم زرق أنا ما يزبي it's amazing you know disappointing قبل كايتا دويتات ندرس كم كايتا بنا لك يا هاد قبل بسهم دموزو يخاط خليه زي أقول حجي خام أمس قبل كا ما نمسو challenge قبل كايتم هناك من يقوم لك غلوة هنا قوم مسويتي ذا غير كايتم كل سبب سوي مسويتي شو اللي يتمس النهار كذا خميسات مارس تبوها بس لازم نزيع تاعنا fragmentation أبويد المجبر يا تاع أجي بزكاء مثلاً aggressive زخونة publicity جركا هزب كل awareness بتسو تاع مدرسة الله سب مدرسة الله ما عاد كم عاد زي أنت من دار الخل كاني تاع aggressive زخونة campaign publicity سبك فولت خمسة لون تاع جرو هدي إذا by the way تسوي information بحسر غزيه hopefully صاركم already will contact يرامكم كوني ما يفعل ذي كن الله اللي جزمنا بيرة they are already working on September سنو كل تعيش من تورته مو أشبك إلا في أمريكا هم هذا مرحلة بترنا تقولون نعم هذا غزي we are trying to help them زي أنا خبرهم بعد تم زي تورده بعد ولا عاد ذات قلت فهم مرحتم كمرسومه لازم كم limited number price يكون ناسي بوزد كان مثلا أمريكا زلوا كلهم بريطة وربو برم تأكيدهم مرحتم مرسو شو أبتاع تقبل أخيرا ناي سنة أمريكا زلنا بريطة وين مرحتم مرحنا مرسومنا ما لنا بس يا نقدر تكال يا نريد تطلع لكن من هذا جزيت ود أن جزلا ساعتنا ونا قرب إلو أخذكم وإحنا هزنا كم حجي توصل ريتو تلاقي كاتو ريتو ذي هم حبريتا كم متاساسي جمبريا انفورميشن تير محركة تي فاينال كستاين مرجعان الليدر كاتي قد برو مالتي كم حجي نحنا جميرنا مالن من مجمبريا واني ابز واشنطن ابقال بوتاتا ستيت كم زن حنا تغيرو دو سلمتاي بحاسب خون اللو يقبر اللو دو كم مالت كيد كان سغادي وي كما ها قدسات كيدو قلت صحفشا وقلت صحتا دغبر لا كما قلت اوريدي رحت له قال هذا الدكتور صوت الدروس قالوا كم زين بالها من سيتي اوريش كانوا كل اتاو تسافر بس كنت مسافر من زلنا غيرنا
بعلاتهم بسوي شيء جراسس مو من جندي بعلاتهم سبب بسوي شيء دم صار يعتقرهم نعتزم نحاتهم كخمر صنيم نعتزم ساتهم يمفرو ركب زلول مالتنا كم آخر هو قبره بس بزغل تبعه ركايد السادة عجي ركبنا بيرنا هنا ريل ذات من بريك أبدا عجي الحالة في تورح جميلنا مستوى بزحات تأشمو كثمات تمريس أمزلو خمسة بتروح ما خاري مستوى كذا قبل ذلك أقدم مستوى تمريس أمزلو already exists أمزلو بس آتم نتمات كخما يقولون خدوم مريس are you satisfied that you really are legitimate representatives of, or leaders of the Eritreans in your community وكل سوى واحد يقولون خدوم تمريس خمسة بعثهم مريسوا نحن شعوبتي نور إيموشن لرمبا نساء قلت إن نفالت سبات دقاء من أين أمبر نقول سوى سوى عن تهي لنخب وين ساعة ما أنت تاج بديت وصل لكم كينا هذا عشان نقوله لكن أنا سويت كلكم مش شاك كايل إن هذا solve the problem نقوله أنت جهو ميتات تقوله تسمع نقوله كل تم مدرخ يا بيخات عن توي أستاذ ظهرنا إتنا من لع على مدرخ حبري تام زرقح الميديا ديو السوشيال ميديا ديو ولكن هناك سمينارات كم زعينات مالتي حوالي تام زرقح كده على مدرخ نايم على المدرخ كله لو بجمع حجي قال ختماتا اتمنى على الكيت دخل لو طرح كم وقال لهم استفدت انا ايفنت ما يلعب بعد ساجي خالد يو ولا ود باكاروز مو ختماتا دي كن حلاف زلافي ولا تمد بعي بزو صوب بقدر مو تري الحكايه كان حجي قال لي فصم بوليتيكا زبال كنت زي دلي سيني كنا بوليتيكا زبال كنت كنا على بركه مالتي قال لي اه بوليتيكا خلعتوا لنا بوليتيكا يزلنا المدرسه ما بوليتيكا صراحه يبلك حجي استفلا لي سلا زغنه نزي مجمريا اب حادك اني تاب حاده نقحه تاب حاده فرد اختب صحت كل إذا حجي على مغامرة بوكسوز وسلوز المسرح إذا حبريتها أب كله كم زبات صحمو تسبك أبزع أبو خمس كات عتقر مجمع حجي إتكو أي مزلو مسرات إذا حجي بسيلز ما تزلو حساب سلست تصفحي مالتي بايتو كتماع كبابي بايتو صوبا بايتو أهبوراوي نزي كم حدا مسرح التقاليلو كتكبر بزخيل على الجباب اللي حد أتسب ترديه وتختمات أتك عنه اللي حرتقبي متوردي وده قلنا أنت الآن أنا نحنا خبزوبانا وسعين سرحنينا نحنا بكتمانة رحنا نسرح زبل الله خوين قال أكلات قل بس يسرح لنا ما لزي مساعتهم أب حادة درجة بس إحنا تأردا ده أنا يتن كتمانة تاب تختمانة زبل الله أكلات يكون أولا محبراتش ما قلتها أبزي حبراوي مرد أتاك بس حا حتى قال سباتي مو أوكي مو أبي كونفرنس نصور وين قال لي لا يكون أبي كونفرنس بصور ما عاد تسرح له وما لزي كان أي كونفرنس يفتحوني نزش الجزيل حادة جزيل ناس كونفرنس ثم تراخد وحده وتات كم مهم منه وعلى نادسان تحرز كرهنهم زخوان مدبعيه زخوان يخون تايكن قبرنا خيبلهم نفاق كل تسنرات حبيهم وعلى زي كم ما نزال كل أخيه أما جرشان بقى الكوميشن تراح تبهر حنتنا قد سامي عموت يوم نبقو بقى نمخد نعمو تقع بقى تجيرو تقع بقى خاء لا تمسح وسيم حتى انت أخذ الدلة اتسب ترانسبارنس خل اللو اتحاسبات كزر قحو اتسب كفلت اللو خكات عن باخي ما خمسة ثلاثة خمسة عم تايكن زكات أخفلت عنه سلست أكمل فتح مدرسة على تايك وأنا ترى حساب زبها بقبو كبسل زي كيلو سلست حساب وخبسل سلست ما نحط مدرخ كم حدا مدرخ وصلنا مالتي تبوكسو كابو تي مدرختي أبز بسيلو له تأكل زرقة هنا حبريتها له بس بها لقى كتها وسمينا رات مكيا أبتن شو ما قلت أتزينكم من لم حيت قدام يسرح عن تايك ويسرح تبوكسو تايك أمراضي شو ما قلة يقول حجنا بنت كم زحنا سمينا رات نحكي كايد كوينو أبتجزا أمراضي شما قلّي زعو. لمن تعي؟ إذا أمراضي شما قلّي ويك إذا أقامي شما قلّي معلتي. أد هوك كوميتي نتزم تزرلو أخيبا زأكل جوس جوس الكايدا نتختما جزيه هبا. أخيبا تصوعمو كابوتي بايتو وفي شالا نتختما يخو. نحن قايمو اللي يجي خمسة ناي ديسي. We don't need that, right? Or ready لنا معلتي. إذا مسرح جن كهبت مع اللو نبلع لنا كهبت مع اللو نسلس تصفحينا بايتو أبس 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 أتوه من جدي. أبالاتو بملأ أتنز الديسكاس جيرون له كم زي حجت بلوت صنحكا أب حدا نت من حربة سيحو حجي تقرر هذا أن تمد من تحساس بان حدا يو تزب من السيو سلاز خان خا تبايتون على واشنطن نبذل ذل درجة السجادر مستن كارلوت كا بقت تير رخا حجي كل تركم يزر هوريزونتال مش كل أنتم قول نخازر له خا بابي تات هنا ولا أي whatever it is horizontal relation عنه زوبا وتكال مسقم كا خا تزوبا أبو كيلات كاير كاتو مخا لو ما حجي تسرح يجمر يزول له خبرات حوال يجمر يزول له ولا تقيم ذبها ذنبرنا عمتها ذخلون ببزل له تحابيه أببوتو نحنا ناتبه لما عد دخامي كخيط صنيح حجي قل we are trying to connect it
كونكت يخون يزبل زلوزي من قصاص تفوكسوزي كونكت انت زي كوينو عد معناته نري قال لنا معناته حدث لا الا لنا بحنت فيسكاز قصاص هنا بقى تسعى اشحت فيسكاتا تعالوا حيزن فيسكاز انا بحد عند حيزن سينان انت يخو دم صنع فحيبل عد معناته نخايب وتعالوا مو اي ثينك قالوا بليو ريتو ريتو حسب I think the mystery is triggered in here that how to unite the people, right? You have to find a cause to unite the people. I can, through nationalism, for example, find something that the regime is work has been working against our own history. For example, you have used to be before there was Dabu. Okay, there used to be Abdullah Kazai. That's what I know. Before there was Sarai and Akulu Kuzai merged together, okay? It used to be Sarai by itself, Barka, Seminole, Pari, and so forth. You have to find a way to unite the people through nationalism, okay? So, I guess the existing administration, you go opposite to the other, you go back. There is no Dobuk, there is no Samin, there is nothing that has to do with Eritrea's history. Connect the people to their roots, right? Grassroots movement. Nationalism, create a way to unite the people. And create a media to have effective strategy for winning the hearts of the people who are hurting right now. Okay? So, I think, you know, So we have find a way to unite the people through nationalism, taking them to their roots, the way it was and how it worked, how it didn't work, okay, and how things are done right now, which is different from their history. We have been disconnected from our history for so long. انتا يومنا مسافر احنا مجمعنا هنقوم كلنا لك باتينا يبنبال بسا نسيم عرو والباكارو هو هنا قلنا we had no vision تأطرأي هقرنا تدفع اللحواتنا موت اللولنا تأطرأي منامبر then what is it بلك مرسي مرسي نبرنا ترأي نتأكدنا نيرنا تحرقن إذا يجب زعواز ما global initiative the need to have really global leaders who can represent us at the UN, at the African Union, of European Union, is Mr. Harnagin? Will it? Now, I've been in an English title for me. Citizen Bar comes to my result, which I'm very angry, but Hagan and Wedo. Did you take him something? Nana and I come to have an attack? Nah, neither. After had a Hatama, Miss of the Lady Petra in the Lilama. Which I had to name a seminar claim in the Lilama. Forgotten that whole. حاجز كان عاد إنجليز كارباس لازم قناة بس هاي ترانسبورتاشن قليل من لومن ترايت بوتا مدلا يقلا ينيرو مدلا يدولي لنا يلا مخا أو مش كل شو سمينا من سب كل شنو بس أنا حاجز كاتي قد أسدي خا ما حاجز كاتي تفهم هذا لأن ده راحت قبل رأي لخا راحت وقوله وتحت هذا قبل رأي اللي كان بار إحنا نتقبل شو مين يدلي أقوله بولتاش مزين هذا إلكشن كوميتي لقوم هذاش ما قلي تاش ما قلي جيت على في النهار ده فكان بار زيكو بلاكاسي ولا دي قوم تاش زي بلوم اللي تودو ختمات يمنا بكذا لنا او مسكو شنو تاش ما قلت حتى امراتش تاش ما قلت قوم ابي غوس باس تقبل مو كل اريتراو تخو اب تخابي ازلا كما قلنا مرشا قايد اجينا انا تي تن دي قوم ازلا ختمات قوم غيركم كيلو سمينار هاو تسكر دو خلال لو ونياتم تلد مو سبك اكو بتاع هاغور تقدس قل كحد تقبل ذيكين زولو من قد تسرق ولهم زي أنت كيركا هاجرنا كابز الله تسرق يمكن أوسع نخلينا كتب له كلها أوكي كمان أنا ما تمام يلو كيف الكاوي ما رحنا تمرتي فما عجرم يوم تعاود تم زولو مو سخاتكم كاني قوموا إن جبركم فيلو نتاتم فاكت جي نتاتم already قوي من زولون بعد حق زوج حق زخم ساتن كلهم بعد هذا متعمو يتقولون نعبي إنجليزي بزهي أجي هنا نقبل زلنا بزي كأن نتن نتن already قوي من زولوا خمانسي أبدا تحاول نخلو أقامي خمدا لو إرتاور مزيت وده مزيت لو كيتكم أنا إذا بلوا إني شيء بخير أنا نقول خد بس عيد غني أنت بعرف كيف كاتب كيتكم قوم قوم أنا سب قوم قلنا أنا تفعله كود يوسف يا بروفيسور نبيت هذا حاجة زي كتكم على الله من أصلنا نقول نهدي
قلتي ثلاثة كذي قريبة أنا نسوا دكتور تولد ودوا كارون نصبح حيتوتي أخيرا استقبلوا درار بلنا أو كيدا لأورو كوانيرا السنتا إذ بالنيروس نحبار قالا إذ بلنا نيرو حجي أنا انتهي ترى إني نحبار سي أنوات بخمي أقوى معناتو ودواتو زحتها اللو أنا أننا تنستيع اللوهم بروغرام اللو سوكاء ولا بهزب درجة أم انتهي إذا حبر ذو بالحطو اللي بتفريم وورك نايم حباري يد ليو خينو سمعيني إذا حبرتي الكاعة رالي مقبال كامو بوزو حساب كاعة من العالكا مانن إرتاو زي قورو إنيشيتي بيزي تووردز ناي رود ماب نايم التحبابة أبسر عطا ملقاس شقر نزو إرتاو موقان محباري نتبي كون أنا يخلع نزبل حالي انتا شموري يعني ري حجوين زي حتو دمس زلو اتي حدنت تدلاينتو كلها انا نفلطو لنا قل كمي قيرنا عمنتاي قبل حتو حوصي بيك كوينوس لذر ايام نبزحات حتو تات دحتو دلوي جي ناي دكتورا رأي قرار باسي فتيوي وقل انتا ايتي دحبرنا قبل حتو رعلوس لذلو ناو اون مملاش حق ذا ناي خيلي ويلا انا قمت هي يعني تايم لاين بوركواسي هو ذا تايم أساس على الخاطر جت حالة بايتونا هو تارجت الحرب المدينة لنا عشان ما كومز بالتايم لاين على لوري يلا إن فاكت إن تزيل يخاصي جزء من حجمنا هيكذا تسرح هذا الموضوع. إيه إن فاكت. داني قلت فعلي وقلت. نعم. فوز. أكشلي. قبل ما كان. وي حاجة يعني ما يتم تارجت كله لنا لنا.